السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ اور میں ہاں تساݙا ہوسٹ محمد اکمل۔ ناظرین، اڄ اساں کچن گارڈن، گھر دیاں سبزیاں کاشت کریندے پئے سے۔ ماشاءاللہ، کچن گارڈن، گھر دیاں سبزیاں چھوٹی سطح تے کاشت کریندے پئے سے ماشاءاللہ، جیندے وچ پہلا نمبر پالک ہے۔ پہلی کیاری پالک دی ہے ماشاءاللہ، پالک کاشت تھی چکی ہے۔ اوں توں بعد میتھا ہے، میتھی ہے، دھنیا ہے، اس توں بعد لہسن ہے، مونگرے۔ ماشاءاللہ، گھر دی سطح تے کچن گارڈن دا کم شروع ہے۔ تے تساں ساݙے چینل نال جڑے رہ ویسو تاکہ تساں کوں ہر نویں معلومات حاصل تھی سڳے۔ ݙیکھدے رہسو بایو سیف فارمنگ تاکہ تساں کوں نویں توں نویں معلومات حاصل تھی سڳے۔ ناظرین، ہک لین چھکیندے پئے سے، جیڑھی کہ ایندے وچ دھنیا لاتا ویسے، ایندے وچ دھنیا لاتا ویسے ماشاءاللہ سئیں۔ اے کچن گارڈن ہے سئیں، کچن گارڈن تے کم کریندے پیوں اپݨے گھر دی سبزیاں تے۔ اڄ اوندی بجائی دا ݙینہہ ہے ماشاءاللہ۔ اڄ بجائی کریندے پئے سے سئیں، اے دھنیے واسطے سئیں۔ اے سئیں لائناں بݨدیاں پئن دھنیے دی کاشت واسطے۔ اے طریقہ کار ہے دھنیا کاشت کرݨ دا۔ اے سئیں دھنیا کاشت تھیندا پئے ماشاءاللہ۔ ایں طریقے نال بج پاوݨے پوندن سئیں، ایں طریقے نال سیڈ جیڑھا ہے لائنیں وچ رکھݨا پوندے سئیں۔ اوں توں بعد ایکوں مٹی چڑھا ݙتی ویندی ہے۔ اے سئیں طریقہ کاشت دھنیے دا۔ ولیں کوں ایں طریقے نال سئیں مٹی چڑھاوݨی پوندی ہے، ہلکی ہلکی مٹی لڳ ونڄے تاکہ اپݨے جرمینیٹ کر سڳے۔ ایں طریقے نال سئیں مٹی چڑھاوݨی پوندی ہے ماشاءاللہ۔ جڑے رہ ویسو ساݙے چینل دے نال، ݙیکھدے رہ ویسو بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نت نویں معلومات حاصل تھی سڳے۔ اڄ دی ویڈیو مکمل تھی، کل انشاءاللہ ہک نویں ویڈیو نال ملاقات تھیسے۔ اللہ حافظ۔